السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اڄ آیا ودا میں اپݨے رقبے تے، اپݨے بور آلے پاسے۔ اڄ ویڈیو وی تھئی بݨائی ہے۔ تے اڄ میں آکھیا چلو دوستاں کوں اپݨے فصل دا دیدار کراواں چا۔ تے اے ݙو کیارے گھاہ دے ٻوڑے پئن، انوں لوسوݨی وہائی پئے ہیں۔ ٻئی گندم وی ہے اتھاں، اے ساری کاشت تھئی پئی ہے دوستو۔ جی دوستو، اے میݙا بور ہے، اے ٹیوب ویل ہے، اے کوٹھا ہک پاتا ہوئے بور دے اُتے۔ اڄ میں آکھیا دوستاں کوں چلو اڄ اے ویڈیو وی بݨا کے ݙکھاواں چا۔ جی دوستو، ݙیکھ گھدا ہے۔ ڈیزل بڑے مہنگے ہن یار، ہݨ فصل پالݨے ٻہوں اوکھے تھی ڳئن، ٻہوں اوکھے تھی ڳئن فصل پالݨے یار۔ اللہ پاک کرم کرے، وہائی تاں کھڑے ہیں فصل، باقی جو رب کوں منظور۔ جی دوستو، اے پروں نال ہی ریلوے لائن ہے۔ ایں ریلوے لائن دے پرلے پاسوں ساݙے سابق وزیر اعظم عمران خان دا رقبہ ہے۔ اے تہاکوں لائن دے پار جیڑھے چھوٹے چھوٹے درخت نظر آندے پئن، اے اوندا عمران خان دا باغ ہے۔ چلو، اڄ تساں اے وی ݙیکھ گھنو کہ میں عمران خان دا پڑوسی وی ہاں۔ جی دوستو، اپݨے بھرا کوں، ملک حمید کوں اجازتاں۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال بھراواں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل ملسوں انشاءاللہ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔